یو بل مسئلہ پر یہ وقت کہ دل خلق سے کم شروع شروعات ہو رہے گئے یہ رب پر میں خبان دے قربانی کی ہی کنا کی چونکہ دے غیر مخلق رہوں تپوس کہو تاسو کو امامان نہ ملائی وہ در امی سے وقت چی تاسو خوری دے حلت دے کمزی نہ دے ماغذ ظالم زمان مخ کی خوب قربانی ہم کہو لی لسیب ہے بول لسکی مستر بے مکوڑا خوست چکے لگیر سو عوام ہو رہا گیا تلالا وہ سیرا قربانی نہ مسئل کرو گیا دے قربان یاد ساتھائی دا قرآن دا کمو آیتو دا کمو احادیثو نچی دا وہ قربانی سابی دی گی دا اقی نا دا میخ قربانی ہم سابی دی گی میخ ازام لے قسم نہ لے بلکہ اگر وہ دا قسم نہ لے کتاب الاجماع کی امام ابن منذر رحمہ اللہ لکی وجمعو علی ان حکم الجوامع سے حکم البقری پدے باندی دا امت اجماع دا چھے حکم دا میخ دا پشان دا حکم دا وہاں او امام احمد بن حنبل نے ذکر تو بوز شو ایا تو میخه کی بو اسی کی دے شی اگر تر کا لا عارف خلاف از زر دین خلاف سب نہ پہچان چ بسابو یا تعبیر کی دی کی اختلاف کڑئی سنگ چ بوا کی وہ اسی کی دے شی سب میخه کی دے شی مجھے اسی پہ کی دے شی قربانی ہم چے دل سی امام مالک دل سی نور ابو علی بن مخلد درم نمبر محترم تکبیرات تشریق تو تم وایو اللہ اکبر اللہ اکبر لا الہ الا اللہ اللہ اکبر اللہ اکبر ولله الحمد دا دا نہم ضلع جینا ب شروع کی زمون د ملک کو حساب سر دا پاکستان زمون ب شروع کی دا اتوار دا ورزی دا سہارا دا منج دا نہم لسم یو لسم دو لسم دیار لسم دا مازیگر پوری یعنی دا اختر دا سرورن ورز دا مازیگر پوری تکبیرات تشریف دا پسڑی اور نر زنانا دا توار روان دی لازم دی واجب تی دا پا پری خلو کی گناہ دا دا ہر پرز من نروس دا یو زلویل پا زور سر دا واجب دی خو زنانا چی دی اگر بے تم رب زور نو چی دی کور میں باہر زور گا ہوئی او کہ سڑے پا جمعی سر مونسکے کی واضح مونسکے خو باگر کوئی لو باتی یو زل در تکبیرات تشریف کر واضح بارا محترمو قربانی ہو رسی دی خب پر آخ دلائی سرا خب خوش آلائی سرا ساروی زبا کے صرف دیتا سوچو کہ کدن مات اللہ حکم کرو چھ بچے زبا کما بس کرو آگا اللہ کفارا دا ولے گرا سب تمہارے پسر خریجان ہم کو پا پینزل اکر روپئی ہم بائی ہم گا غستے شو ہم پا لگون روپئی پا پیزارون ہم پا جامو پا گئر سا خوش اللہ حکم رائے جامو غاڑا ورطا مات بے ہم گئر شو کہ پا دول اکر روپئی ساروے یارا پا یوں نا کو اللہ بول گور خدا اللہ پا حکمان ہوگی چل والما کوا اللہ تستا اخلاص رسی کی خس آروے والا اللہ پا لارا کی خب پیسا ہو لگوا پا یو حدیث کی رسی دا تکڑا زنا ور زان دا پار اخلی دا بر قیمت پر سانس دا پار د سو لی وی قیمت پر سب بل سرات باندې وړي باندې تاسو ته وی مبارک خطا مشاله سره خط پر اخلی نه سره خط پر باندې پہچان کې کی کوشش وکړي وی مخیا تمہاری وې ته الله ور اخی بدل ور کی الله دې وان کو ته خیر ته